ها ته دوستو هي توهان کي ڏيکاريائون توهان ڏسو قدرت جا نظارا گل و گلزار هر شيء هزارين ڪروڙن سالن کان اهي جيڪي هن سي پٿر به موجود هن ته ڪروڙن سالن کان هي وڻ به موجود هن ۽ اهي وڻ جيڪي هن سي وڏا ٿي ڪري وري اتي ڪري پون ٿا نوان وڻ ڦٽن ٿا قدرت جو نظارو آ قدرت سڄو ۽ هتي وري هر قسم جون ٻوٽيون به آهن هر قسم جا هتڙي جيڪو آ سو جهنگلي ٻير، جهنگلي توت، جهنگلي جيوت. هتي اسان جي هن ۾ سوئيڊن ۾ جيڪو آهي سيهڙ، هرڻ ۽ ٻيو هڪڙو ڦاڙهو آهي اهي ٿيندا آهن جيڪي توهان کي نظر ايندا. هاڻي مان هي مٿي ٿو چڙهندو اچان ته هي ٽري به جيڪي آهن سي ڪرسمس ٽريز جيڪي آهن ڪيترا خوبصورت لڳا بيٺا آهن ۽ توهان کي مزو ايندو. هي ڏسو جيڪو آ پهاڙن جي وچ ۾ سمنڊ ها ۽ انسان جيڪو آ حيرت ۾ ٿو اچي وڃي ته شا خدا تعاليٰ جيڪو آ ڪيتريون ته نعمتون ۽ ڪيتريون ته عجوبات هاڻي وري اندر توهان ويندؤ ته توهان کي اندر هر شيء ملندي، وڻ ملندا، ٽڻ ملندا. هي جهنگ هئو. هي ڪڏهن اسان جا به ڪچا ائين هيا، جيڪي ڪچا اهي سياسي پارٽيون آيون جن اچي جيڪو آ جمهوريت جي بنياد تي ڪٽي ناڙ ڪيا. پر هنن کي الله سائين ايتري بک نه ڏني آ، هي وڻن جي ويجهو ئي نه وڃن. ڇو جو حڪومت انهن کي ڏئي ٿي ته پوء هنن جو ڪهڙو ڪم آ ته جيڪو آ سو اسان جون حڪومتون پاڻ ويچارڙيون بکيون پاڻ ويچارڙا چور ته پوء عوام کي ڇا ڏيندا پوء عوام چوري نه ڪندو نه ته ڇا ڪندو ته هي ڏسو اصل ۾ اسان جنهن شهر ۾ رهون ٿا اهو آبادي کان الاهي پري آهي جيڪا گهڻي آبادي جيڪا هجي تنهن جي ڪري اسان تان چوندا هوندو ته شهر جو وزٽ ڪون ٿو ڪرائي پر شهر ۾ جيڪو اسان کي مزو به نه ايندو آهي اسان ويندا آهيون ڄڻ ته اسان جيڪو آهي هڪڙا اوپرا ٿي اتي گهمندا آهيون پر هتي اسان کي ڏاڍو مزو ايندو آهي جو هتڙي نيچرل جيڪو آ سو هر شيء آ هاڻي اهي هيڏي جيڪو آ بيٺا اٿو اهي ٻيڙيون هلن ٿيون پيون الائي ڪاٿي ڪاٿي اهي سمنڊ ۾ سو انشاء الله وري توهان کي وزٽ ڪرائينداسين مهرباني وڏا قرب سدائين گڏ.